سجده خدا، بسم الله الرحمن الرحيم، اللهم قل لوليك الحجة ابن الأسد، صلواتك عليه وعلى آبائه، في هذه الساعة وفي كل ساعة، من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرزاق دعاء وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد، إلهي امام زمن دے ظہور اچ تاجیل فرما. خدایا جتنے حد بلندن سب دی معرفت وچ اضافہ فرما. برادر محترم زوار حسنین صاحب نو نال ہمیشہ بھائیاں دے سنگت دے علاقے دے میرے مولا آباد فرما، زبان اچ مزید اثر عطا فرما. خدایا جتنے حد بلندن سارے آنو چودہ دا زوار بنا، بارویں بادشاہ دا ہونے ظہور ہو، تمام دعائیں دی قبولیت واسطے سارا گھنو سلوات دا سارے آنو. تھوڑی جی ایک کو رپیٹ کر دو، ہمت فرماؤ ایک سلوات اچھے آواز نال پڑی دی. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. سلام الحمد لله رب العالمين، العاقبة للمتقين والجنة للمؤمنين. سلام وصلات وسلام على سيد الأنبياء والمرسلين. صلوا الصلاة والسلام على سيدة الجليلات مخدومة محرومة جند اپنا پتر جوان ہو اللہ تو ہے قبول فرمائے. شہزادے دا جنازہ ہے، کوئی لمبا نہیں پڑھنا، مولا سلامت رکھے. صبح دے رومن لگے ہو، رات ڈھل گئی ہے، اکھ چانسو نہیں سکیا مسلسل آنسو، جیندا اپنا پتر جوان ہو، نیتا دے ذات خدا کو پتر جوان دی موت دا صدمہ لکھ لاؤے نا پیو بلا نہیں ہے کرنا لے. بسم اللہ میں نو کرم ادھر گئی پڑھ دے. پتر جوان دی موت دا صدمہ
لکھلا میں فرمائے اپنے کسے غم میں چھائے نہ کرو کوئی لمبی مجلس نہیں مولا ہمیشہ سلامت رکھے بھائی حسنین کو بار بار حکم اور حکم دی تعمیل ہو گئی میں سرکار دے جنازے دی زیارت کر کے آیا کوئی لمبا نہیں پڑھنا وقت ہی بڑا ہو گیا ہے تو یقیناً حق بھی تو رب اندائی جنازہ چھوڑ کے نہ جاؤ جنازہ ہی ہے بلند کر لو جڑے سامنے بیٹھ کے آزاد اس کو ٹھیک کرو تھوڑا برادر معظم جناب زاوار زی شان حیدر صاحب تشریف رکھ دیں انتظار کسی دا ہے نہیں مضمون تو پتہ ہے بڑا لمبا ہے اور ہر مجلس اچ پڑھنا من ہے کیوں کیوں من ہے متا کہیں بھی ہے نا او ماں باندھیے جائیں بہو اوکھا پالے سے زیادہ جنا کوئی ہے نہیں کریں دا بی بی آدیتا ہے ڈٹھا جنائی بسم اللہ سلامت رہو دوار جی رمالا ان آوازوں تے رحم کریں بسم اللہ بابا جی بڑی دیر دی مجلس شروع تھائی ہے جوار صاحب بلال بھائی بابا جی سرکار سلین بھائی بڑی دیر دی مجلس شروع تھی بابا جی بڑا وقت ہو گیا ہے مولا تو سلامت رکھے بڑی دیر دی رومن لگ گئے ہو اور جس شہزادے دا مصائب یا جس شہزادے دا جنازہ پاک برآمد ہونے میں تو گدساں اس شہزادے کو رومن واسطے کیڑی کیڑی ہستی سکھدی ایک روایت پڑھو چاہ جناب حبیب ابن مظاہر اج ونجو نا کربلا مولا پہلے حبیب دا سلام ہے پھر شبیر دا سلام حبیب جیسے ایک عالم ربانی کو خواب وچ ملے حبیب جیسا صحابی میرے مولا عالم ربانی کو خواب وچ ملے تو عالم ربانی پوچھے آبے تواری کوئی حسرت کربلا دے شہید ہو مولا دے قریب ہو شبیر دے حبیب ہو کوئی حسرت ہن سنیا ہے اگو تواری مرضی تسیں کتنی ہے کریں دے ہو شہزادے کو حسرت ہی چاہ دین کہ میری حسرت یہ آئی کہ کاش میں دنیا تے مجلس وچ بہ کے رومہا حسین دے علی بہت تھکے بیٹھے ہو میں نے احساس تہاڈا میں بار بار مولا جاندا ہے حسنین جی میں دیا اکھاں دیکھاں تو دل کریں دے جملے اضافی بے پڑ چھوڑا تھوڑی تھکاوٹ دیکھاں تو دل کریں دے وین چکرا بہرحال تھوڑی ہمت فرمائے شہزادے دا جنازہ ہے میں رو جملے بے چپڑا کہ ان شہزادے نال تا پورا گھر پیار کریں دا ہے پورا گھر ان شہزادے نال زیشان بھائی پیار کریں دا اور چار ہستیاں سنا جاگ کے سنا ہے چار ہستیاں شہزادے تو بغیر رہ نہ سکدیاں چار ہستیاں شہزادے تو بغیر نال نال جملہ پڑھو رہ نہ سکدیاں کیڑیاں کیڑیاں اور انہاں چار ہستیاں تے شہزادے دی جدائی دا ہکو جیاں اثر تھا ہے
میں نہیں ڈٹھا ملک چر دربار صاحب کہندی ہے نا یوے چار ہستیاں اوتے شہزادے دی جدائی دا آواز مری آ رہی ہے ہکو جیاں اثر تھے کیویں او چار ہستیاں ہن کیڑیاں کیڑیاں ایک شبیر بابا جی ایک شبیر خود ایک او بھین جیڑی وطن تے رہ گئی دو ہستیاں تے دو ماواں بلال میں لکھا ہے میں بالکل نیڑے لاؤں گا انہاں چار ہستیاں اتے شہزادے دی جدائی دا ہکو جیاں اثر تھا ہے کی میں حید سے سی باقی توارج میں کتنا پڑھنا ہے علی اکبر بھین کل جدا ہویا تا بھین بڑھڑی ہو گئی مرحبا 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 میں کھولو بابا جی بسم اللہ سلامت رہو میرا مولا ان آوازوں کو درام کریں صدقے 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 جیو پر سے زیادہ بسم اللہ بسم اللہ بسم اللہ حسنین سلامت رہو شالا نہ شرم کرے کیا فائدہ ہوں جوانی دا چلو اونج ایک مسائب پڑھیندا پیا ہوئے تو ممکن نہیں بندے دی ہائے نہ آئی ہوئے تو ایک سوال تو رہتے کراں میں ایک سوال کرنا ذرا اے بابے ہونی تے ماشاءاللہ پورا دن نہیں روندے رہندے نے ایسی شخصیات پھر سارا دن روندے رہندے نے میں ساریاں تے سوال کرن لگا جواب دیو جتھے جوان دا جنازہ ہوئے اوتھے وین کیویں ہوندے نے تے عام جوان دے نہیں ہیں باقر جی میں علی اکبر دا جنازہ ہے اور بھین کل جدا ہویا چاچا جی بولو بھین بڑھڑی ہو گئی شبیر مولا خود لاش تے آئے تا آپ بڑھڑے تھی گئے میرے مولا چاہ کے گھن لائے تا دوہے ماما بڑھڑیاں تھی آج بھی پلہ مولا جانا ایک بین کرا بھائی مولا تو سلامت رکھے تو اڑی آنکھیں چلا گا تھا راسو دیکھ کے دل نہیں پہ کرنا ہوگی جملہ چھوڑا زندگی دا نہیں پتا کس موڑ تے مک جائے آ میرا کربلا دا مظلوم مولا تو سادے آوے نا کربلا میں اکبر دا پرسا کہیں نہیں دیتا مولا ویکھ لوگ دیرا تک بیٹھے میں مولا دا مدا آکے دسے گا شبیر پتر چایا کی میں اللہم اجل ولی کل فرج اور کتنا پیار رہی بوت رہے ویدہ بھی پڑھو چاہے کتنا پیار رہی شہزادے نال دوار صاحب دعا فرمائے کتنا پیار رہی سر ہن سانگ آتے سر کتے ہن تھوڑا بیدار ہو سانگ آتے جوان ہوئے تو ہے ضرور ہوئے اے اتنا پیار رہی میرے مولا دا اے جڑے جڑے سپاہی علی اکبر دے سر والا نیزہ پھیرے آنا سانگ تو میرے مولا اڑائیں اڑائیں پھر وینا اتنا مجمع سارے آن دی ہے آمنی چاہی دی ہے ہت کھولو میرا سونا تیار ہو ماتم واسطے تو میرا دل لے نوہے دا ایک ادھا مصرہ ہے بلال دی مولا گواہ ہے علم صاحب اپنی ملنے سے واسطے نہیں اپنی ملنے واسطے نہیں اور ہاں میں جدوں دی مولا دا ذکر شروع کیتا ہے اگر میں آنسواں دے بغیر پڑھ کے ٹر جاواں میں اپنے آپ تے بھی مطمئن نہیں ہوندا آخری بیٹھی عزادار تک میرا لکھا ہے اے انج شبیر پتر نال کوئی گل کردا اے بابا جی تواڈے جیسے عزادار تے بڑی بڑی دیر ایسے وینا تے روندے ن او اوتھوں شبیر اکبر نال گل کریا میرا چن اکبر تُو نیزے تے مظلوم تے منت اے لیندہ جل کیڑی جدو سانگ دے سانگ قریب ہوئے میں کلان دی مسجم ہے اکبر تیرے بغیر میں رہ مرحبا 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 صدقے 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 وین بلند کرے آخری عزادار تک
36 بدن شہزادے دے اگر تا میں پڑھا چا سارے اکھے چاس ہوئے تواری رخسار تک آ گیا میں کو مولا گواہ ہے تواری این آنسو جڑا داڑی تک ہے وے نا ایویں نظر پہ گئی میری ہوں میرا دل نہیں پیا کرنا میں جملہ چھوڑا ایک جملے دی بھائی اجازت چاسا مت بین کرا آج بھی آج میرے دیکھو بھائی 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 بالکل بین بادشاہ دا جنازہ پہ بالکل سامنے اے جوان تیار ان جنوں میں مین کرسا اے رل کے چاس ہے کتنے کو رو سکتے ہیں شبیر نو پرسا دیمان واسطے نا سجے کھبے نہ وکھائے آج بھی چند مقام آتے ہیں جتھے چند دکھان دا پڑھنا منے پہلا مقام نجف اشرف کیڑے بہادر ان مولا ہیں 87 جنگلی لڑیے سجے کھبے ویکھن دا وقت نہیں 87 جنگلی لڑیے ایڈے بہادر ہیں ایڈا بہادر بھی یاد ہے میری قبر تے جو دل پڑو میری اندھیاں دی قید نہ پڑو اور دوسرا مقام ابل فاضل اب سلامت رہو میرا چن ابل فاضل عباس جو پڑھو معصوماں دی تس نہ پڑھو بیا مقام کربلا مولا اکبر دا زخمی بابا ضعیف بابا فرمیندا ہے میری ذری تے جو دل لے پڑھو علی اکبر علی اکبر نہ پڑھو بس میں اگر اے روایت پڑھا تو وقت لگ ویسی تہاڈے تے سوال ہے جنہاں دی ہے نہیں آ رہی تسا جواب دیوے ہے جڑے ہے کر رہے ہو تسی ہے کر دے رہے ہو جواب دیوے ہے جڑے میرے مولا آج سن کے برداشت نہیں کر دے اون برچے چھات کی میں پا گئے دے جواب نہیں دیتا تسا بزرگو بولو میرے لال سارے ودے علی اکبر دے میں پڑھ دیتے پھوپیاں کی میں روکیا نہیں پڑھ دے ماں کی میں روکیا نہیں پڑھتا بس اے تو یہ سوچو بھی مل دے گئے تے بڑی دیر شہزادے دا گھوڑا خیام دے اندر میرا مولا میں تن بوں سونے پتر دا پرسا پیا دینا خیام دے اندر شہزادے دا گھوڑا بڑی دیر اور ہاں ہک وین اتے ہک پھپھی دے وین اتے علی اکبر رو پہ ہے تے علی اکبر دا وین ہے پتہ ہے کیڑی پھپھی وین کیتا ہے علی اکبر دا گھوڑا ٹرے ہے تے ہک بی بی آدی اکبر میری اولاد ہی کوئی نہیں صدقے وین بلند کرے ہے اکبر میرے پتر ہی ہویا میں قربان کر رہا نہ تھکے آئے رومن والے آزادارو خیمے مک گئے خیمے مک گئے کنات شروع ہوئی میرا پہلا وین بڑی دیر شہزادے گھوڑے کو روکیا اتھا بغیر روکیا گھوڑا رک گیا قدم نہیں چلا شہزادہ دے تھک پہ ہیں اندر نہیں بدل دے ماں اندر نہیں شہزادہ دے بدل دے نا نہیں ٹردہ کیوں نہیں فرمایا خیمے تو ساں کئی باری رکے ہو شہزادہ دے میری مجبوری آئی فرمایا اتھا تھوڑی آئی پڑھ چھوڑی مجلس میں جوان دی آئی آئیے چاچا جی سلامت رہو بسم اللہ سائیں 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 میری نوکری ہے اتھے تو آہا اتھے تو آڈی آئی اتھے میری ہے شہزادہ دے تیری کیا مجبوری ہے فرمائے میرے پیران لے پاس ویک علی اکبر ویکے ہے چون سالان دی بہنے جڑیا دے نا گھنوان میرا بابا اکبر بغیر زندہ نہ رہے سب سے مرحبا اجڑے ہے کر سکت بسم اللہ ہاتھ نہ جوڑا میں نہ کرا نہ گھنواج میرا بابا اکبر بغیر نہ زندہ راسی جڑے ہے پکر دیا رومن والی عزادار علی اکبر دویڑے مسومہ
میں تلے لانا تو میری ڈاڑی چم تو میرا سینہ چم نا اکبر سینہ اونا چمائے جنا شام جو اللہ اڑا اکبر پھر چما میں شام رہ ویسا بڑا ہے بلد کرے آئے بسم اللہ میں نوکر نوکر آئیو پڑھ دینا میری نوکری پھر چما میں شام رہ ویسا نوکر نوکر بابا آئیو پڑھ دینا علی اکبر پھر چما میں شام رہ ویسا رومن والے عزادارو علی اکبر واغ چاہیے مطمئن لے کسے نہیں سرنا علی اکبر دا گھوڑا ٹریا ہے نہ سجیوں وینا ہے نہ کھبیوں وینا ہے کڑ پچھو فضا دی حق علی اکبر میں نہیں آدھی رک میں نہیں آدھی وال اکبر ایک واری مڑ کے دیکھ او ماتمیوں اکبر مڑ کے دٹھا ہے سجاد سہارا دے ودا اٹھ دا بسم اللہ میری نوکری ایو پڑھ دینا جڑے ہائے پہ کر دے اکبر میں نمیل کے وانج میں پڑھ دینا اکبر میں نمیل کے وانج میں شام وجڑا ہے دیکھنا میرے آلے پاسے جڑے ماتمی جوان عزادار علی اکبر واپس والے دوان بھیراوا ایک بے کوہان اللہ ہے اس منظر جتا ہے بزرگہان اللہ ایک جوان اے منظر ای خیم میں داجڑے ہائے پہ کر دیا بیجان اکثر ای واقعہ ایر پوٹا دے ہو لے کرا واقعہ ایک بھیرا مزدوری دے سلسلے چبار بھی اویندہ ہوئے چار بھیرا ہونا چھوڑا ڈاندر وارو واری انو حالا لیندر فتح ہوندہ نے کچھ سال بادی والا اڑایا سجادہ دے سینہ چما دن برچی لگوے تیاری کر رہا ہے سینہ پر نکر ہے جڑے ہائے پہ کر دے ہو دیکھنا گا جالے پاس رومن والے عزادار شبیر پتران دے بازو جدا کی تنزوار صاحب بازو جدا کر کے سیادہ دے ٹور وج مطا تو میری پردادار مر وجے تھکے آئے نہیں جنازہ آوڑے رومن والے عزادار دیکھنا میرے آلے پاس ہون گھوڑا کھلا نے ٹورا بڑھڑا پیو نال ٹور بھی آئے اکبر دا گھوڑا تیز ہوئے شبیر دیکھے قدم چاہے اکبر دا گھوڑا بھی آتے ہوئے میرے مولا مٹی تے جھڑے غازی سامنے آکے آدھے کیوں ٹر دے پتر دی ہائیو کانڈ لے گئے یا ملت ابا ستلا چاہ میرے فضل نو بسم اللہ سال دی محنت میرے ویر دی بسم اللہ میں نوکر میری نوکری ایو پڑھ دینا رل کے بات بسارے کرو کیوں تر دے پتر دی آئیو کٹ دے دے یا ملا دعبا سلا چا او میرے فضل نو ٹور دے مرحبا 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 منظر بلند خرائے جڑے ہائے پہ کر دے آؤ رومن والے عزادار علی اکبر دا گھوڑا میدان ہے میں جیدی جنگ پڑا لکھا تہے دیکھنا میرے آلے پاسے ہے ترائے ظالم سامنے آئے اکبر تو جنگ ودا کرے لائے خیمہ کو اگ لگ گئی آئے امت میں اکبر مڑ کے دکھائے ظالم برچی ماری ہے آدھے بابا میرا آخری سلام ہویا اکونیا دے بھر شبیر ٹرے آئے بازو پھیلا کے آگئے کائیں ڈٹھا ہوئے میرے اکبر نو مسجد اقصا تم لاندہ کی جلائی لہڑا
دیکھنا میرے آلے پاسے آزادار و شبیر پرچی جو ہاتھ پایا ہے کلی پرچی نہیں جگر لال آیا ہے آنکھ بند ہوئی ہے منہ چوم کے سیادہ گئے آنکھ بند نہ کر او میں مر ویسا او میرے نالے سہیلیاں کو جگا کے آدھی
دی اکبر آنکھ کھولا آنکھ دی سکنا اکھیاں نا بند کر میرا سوہنا اکبر پیو ایسی آمر میرا سوہنا اکبر اکھیاں اے اکبر او میں کو کرنا تن